subscribe, like. ماشاءاللہ دان نا علاقہ نا پن مچ علاقہ گاج پانی گٹی ہے دا تقریبا نا علاقہ نا پن گاج اور گاج ٹی دا محل نا پن بیرڑی تو دا ٹی ما مچ گاج نا طرف ائی ہت کرنی خوائے وا تو نوں ننی سوال کرے دی گاج ٹی تقریبا دا ٹی ما کرے بلو آبادی سے ضلع خضدار ٹی شمار مرک تحصیل زیدی ہے علاقہ نا پن گاج جی ہاں سہولت ماشاءاللہ دا ٹائم خان دے نما مون ہاٹو عوام سے باز غریب ہو اور دا ٹائم سہولت ہے چف گا جٹی نہ اسکول نہ کرے روڈ نہ بجلی نہ ال ورا کے سہولت اک مرے او سہولت ہچ دا ڈے فک صرف دا ٹائم نہ سولر شمسی دا یارا بندا تے دو مچے صاحب مال وی مچے سی تے تو سہولت خان دے گنوں بندا رے او تے سولر ابھی طاقت تف او حساب سہولت یعنی سہولت باز اچ اف سہولت تو دا ٹائم کرے نہ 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 عرض کے نگر نما دا ادارہ یا دا نما انتھرا سر کرنی کے تو گاج نہ عوام نہ آواز نہ دے پاش نہ دے کہ ننی روڈ ملے اور اسپتال بھی مرے اور سکول مرے دا مشکل ننی ضرورت اسپتال تو اصل اف دا اچ اے لوان سیاح کرا ٹورسٹا کرا او بری ردا علاقہ تے ٹی پیری کیر لیکن شاید بننگ خواہر ہوتی شاید کسر نہ مشکلات زیادہ گڑا ارے نما تو نظر ان گزرن گور کئی بندا کرا بندا ہر بندا خوائے گلستان ہر علاقہ تے خنین مشت خنین او نمر او نم خنان اور نن خن تن رالی بن نہیں اچ اچ مطلب دادی کو سہولت تو وڑا نا سہولت اف کے بڑے نا کس بڑے سہولت افتا تو داٹے میں سہولت کے روڈ نا بھی ضرورت مرک روڈ مرک تو گلا بندا بننگ کی کننگ کننگ کی کھنا خطرہ روڈ نا اف نو خبر دادی نا تقریبا اگر مریض اس مرک تو ارادے دا کست خلی گاڑی خراب میرا تو بندا سرمن کپ کے اسپتال ہچ سہولت نہ حساب آباز نن پدیون تعلیم نہ حساب ابھی باز پدیون نہ حساب کتاب رہے ہم گاج جب پہنچ گئے تو ہمارے ملاقات ہوا مولانا عبدالکریم صاحب سے مدرسہ جامعہ دارالہدیٰ میں تو ملاقات کے بعد مولانا عبدالکریم صاحب نے یوں فرمائے یہ علاقے کو پورا گاج کہتے ہیں اور گاج میں یہ محلے کو بیرڑی کہتے ہیں میں پورے گاج والوں کے طرف سے یہ باتیں کرنا چاہتا ہوں گاج میں بڑا آبادی ہے گاج ضلع خضدار تحصیل زیدی میں شمار ہوتا ہے یہ موضع گاج بیرڑی ہے یہاں کے لوگ غریب لوگ ہیں یہاں گاج میں کوئی سہولت میسر نہیں نہ سکول روڈ بجلی نہ کوئی اور سہولت میسر ہے اور جو لوگ یہاں صاحب مال ہے ان کے پاس تھوڑا بہت شمسی وغیرہ کے سہولیات میسر ہے باقی لوگوں کے پاس کوئی سہولت نہیں اور گاج کی طرف سے ہمارے عرض ہے حکمرانوں سے ہمیں روڈ اسپتال اور اسکول کی اشد ضرورت ہے یہاں گاج میں کوئی اسپتال نہیں ہے اور کچھ باتیں سیاحت کے بارے میں ہیں مگر یہاں سیاحت روڈ اور سہولت نہ ہونے کی وجہ سے نہیں آتے ہیں روڈ نہ ہونے کی وجہ سے ہمارے مریض شہر اور ہسپتال پہنچنے سے پہلے دو دن راستے میں لگ جاتے ہیں تو مریض راستے میں دم توڑ دیتے ہیں اور ہمارے پاس کوئی سہولت میسر نہیں اور ہم تعلیم کے حساب سے بھی سب سے پیچھے ہیں